اللہ سبحانہ وتعالی فی کتاب المجید و فرقان الحمید ان الدین عند اللہ الاسلام صلوات صدقے امکانی حد تک اختصاراً اور اجمالاً ڈپٹی دو چار گالیں ایمان و عقیدے دیاں دسن سورہ آل عمران دے ایک آیت دا میں حصہ پڑھے شورا آفاق حصہ جسے خود اللہ اعلان کیتے جو میں کو جڑا دین پسند ہے وہ صرف اسلام مجال ہے مسائل زیادہ تک سونا بس توجہ فرمائی سارے اللہ نے اعلان فرمائے کہ سارے دین رد دن اللہ دا پسندیدہ دین سبحان اللہ اسلام مرحبا ہو گئی گال ماشاءاللہ اس وقت نہ کہیں ثبوت کی ضرورت ہے نہ کہیں استدلال استنباط استخراج کی ضرورت قرآن آخری تے جو اللہ دا پسندیدہ دین سلام ٹھیک ہے سبحان اللہ میں سکلین گھلوں بحیثیت اسلامی ریسرچر 73 فرقے دی تاریخ اسلام پڑھ کے اس نتیجے تے پہنچا جیڑا اللہ دا پسندیدہ دین اسلام ہے یہ شروعی علی تو ہوندا ہے ختمی علی پسندیدہ دین اسلام شروع علی تو ہیں سبحان اللہ سبحان اللہ مختتمی علی تے ہیں بسم اللہ کیا کہہ رہے ہیں سارے ہن گل چولہے دی نہیں جیو جیو گل گھر حجرے دی نہیں گل صرف اپنے خاندان تک نہیں میں کھڑا ممبر تے ہر پاسو کیمرہ دی دادے کھڑا سائنس نے فاصلے مٹا کے دنیا کو ہی قصبہ ہی گاؤں بنا دی تھے ہن بے حساب لوگاں دے دینے چے سوال آ سکتے ہیں کہ علی دین دا آغاز کیویں ہے علی دین دا انجام کیویں توجہ نہیں فرمائی میرے بھائی بے ناکن جو شیعہ دا ذاکر سے دعویٰ کر کے چلا گیا ثبوت نہیں دیتا اس بات بھی تو چاہیے نا بابا دین شروع ہوئے دعوت ذل عشیرہ مکہ سال رسول دی عمر ہے بسم اللہ ترائے لہاڑے دعوت کھانے دی لذت کام و دہن دا سلسلہ جاری ہے رسول کھڑ کے اعلان کی تھے مکہ والوں
میں اللہ دا نبی ہاں، سب سردار اکٹھے ہو، طاقتور شاہ زور جمع ہو، میں یہ دین صرف مکے عرب تک محدود نہیں رکھنا چاہتا، یہ دین مشرق تو مغرب، شمال تو جنوب، پوری کائنات اچ پہنچا. اس دین دے رستے چ ڈھیر ساری خطرناک رکاوٹاں آنیاں، انہاں رکاوٹاں کو ختم کرن واسطے میں تو کو تری چھڑیاں کھویندا پلیندا کراں، میں کو ایک مددگار دی ضرورت. جن دی نہ شرک دے پہاڑاں تے تک پوے، جڑے نہ کفر دیاں گھاٹیاں کو خاطر شان، مددگار چاہیے. اگر دعوت ذوالعشیرہ دا چیپٹر باب 73 فرقے دیاں کتاباں چ نہ ہوے، تیری تجوید کی دی ہوئی سزا میں منظور کر. توجہ رکھائے سن، رسول ناصر منگے، چٹے دیہ چ منگے، پورے عرب دے سرداراں دی موجودگی چ منگے، جوان ہی بیٹھے، بڈھڑے ہی بیٹھے، تجربہ کار ہی بیٹھے، طاقتور ہی بیٹھے. میں سکلین کھلو دنیا دے اس دانشور کو منہ منگا انعام دے سا، جڑا ثابت کر دے وے جو سوائے علی دے کوئی مددگار بن کے تاریخ اسلام. صرف شیعہ دینی 73 فرقے دی ہسٹری آف اسلام. کہیں سردار اکھی چ نوٹیاں، کہیں وڈیرے سر چ جھکایا، کہیں کنا چنگلی چ دتیاں، علی کھڑے ہو انا نا سر کا یا رسول اللہ. بس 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 بس، بار بار مددگار نہ منگیں. آج دے بعد میں علی تیرے ناصران، اے بدن میڈا نہیں، اے جسم میڈا نہیں، اے سارا کوئی تے دے جتھا ضرورت ہوئی، نیم کو ہوئی، رات کو ہوئی، سردی کو ہوئی، گرمی کو ہوئی، شب ہجرت ہوئی، بدرے چ ہوئی، عہدے چ ہوئی، بچے ہیں سب نے لکھا، بچے کچھ نے لکھا 10 سال، کچھ نے لکھا 13 سال، 13 سال دی درمیانی عمر ابو طالب دی. دیکھو ایہو جے انداز وچ رسول کو اپنی نصرت تے یقین دیوایا سا، جو 63 سال دی زندگی وچ رسول کو سوائے علی دی کسے دی مدد دی ضرورت. پریشان ہو گئے ہو، ٹھیک تاریخ پڑھتا کھڑا، ٹھیک تاریخ پڑھتا کھڑا. دعوت ذوالعشیرہ دا ہی ہو فلسفہ ہے، اعلان نبوت اور مددگار. کون اٹھا مددگار بن کے؟ بولو خدا بس. چلو چلو میں تو اے دوجے طریقے نال سمجھے نا، آسان جو بال ہی سمجھے. دین پہلا قدم مکے چاہے، بچہ جڑا ماں دی جھولی چھوڑ کے ٹرن دی کوشش کریندا نا، او کو کہ ایسے بندے دی ضرورت ہوندی ہے جڑا اوندا ہاتھ نپ کے او کو عادی کرے سارا دن. دین مکے چ پہلا قدم چاہے، دین دی انگل نپ کے ٹراون والا علی ہے.
ٹائم میرا خیال ہے بور تھی کہ سن سوائے علی دے بولو پیکے ساورے کٹھے ہیں رسول دے سب جمع ہیں رسول توجہ رکھا ہے بھائی دنیا ٹھیکےدار بنی ہے تو بعد بنی ہے اٹھا کوئی نہیں اٹھا نہ سر بنی او بھائی جڑے لے پھل پک ونے بت ہر کوئی آتا ہے میں دا ہی حصہ ہے میں دا ہی حصہ ہے لطف تا اے پودا لاونا تے پودے کو پانی دےونا تے پودے کو توتا تو بچاونا توتے کولو ہر بندہ نہیں باغ بچا سکتا پھر بھیا جیڑا پرندہ سی وہ پہچانا ویسی فرون اڑا رہے سن توتا چھپ ویندے چونکہ توتے دا رنگ تے درختاں دا پتاں دا رنگ ایک ہو جی رکھائے علم دوستا باپ ہم رنگ توتا تو بچو اگر علی کھڑے نہ ہوں دے ناصر بن کے کیا کہنے دین نہ ٹردا دین نہ چلدا رسول دی حوصلہ افضائی نہ ہوں دی ٹھیک ہے علی نے انگل نہ پی دین ٹرد پی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اسلام دی انگل نہ پکے ٹورن والی پہلی ہستی مولا علی کتنا ٹرے دین دعوت ذو لشیدہ دے بعد 23 سال بھائی عرصہ تبلیغ رسالت 23 سال ہے یار روزانہ سن دیو علماء 23 سال رسول نے پورا دین دس یہ اصولن یہ فروغ ہے یہ عوامرن یہ نواہی ہے یہ حلال ہے یہ حرام ہے یہ نجس ہے یہ پاک یہ باپ ہے یہ ماں ہے یہ دھی ہے یہ بہن ہے یہ بیوی ہے یہ بھانجی ہے بس توجہ ہے 23 سال رسول پورا دین حکم خدا کے میرے حبیب آج اس دین کو مکمل کریں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا کہنے کیا کرنے کیا بات بولو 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 ٹھیک ہے بال سبحان اللہ ٹھیک ہے میں تو نہ کنڈا دی پرواہ کیتی ہے نہ اجریاں دی پرواہ کیتی ہے نہ بائیکاٹاں دی پرواہ کیتی ہے تیرا دین پھیلا ہے ٹھیک ہے مکمل کرنے ٹائم ہے کر مکمل لیکن مالک ہی گل دس تیرا شہر مکہ کیونکہ اللہ دا گھر مکے آئی نا جتھا جیندا گھر ہوے اسے دا شہر ہوے ٹورا مکے چوں مکے مکمل کرے سن اللہ فرمایا نا اچھا میں تیرا محبوبہ مدینے رہنا محبوب دے شہر مکمل کرے سن اللہ فرمایا نا کوئی تریجی جا منتخب کو کوئی نہیں ولوں تو گنتے پہ میں کیا دوں مالک مکہ مدینہ تو بڑا شہر کوئی نہیں اپنے شہر یا میں اللہ فرمایا سن میرے حبیب مکہ دے بہو فضائل ہیں مدینہ دے بہو شان ہیں میں نہیں چاہتا جو دین دی تکمیل علی گل مکہ مدینہ دیاں فضیلتاں چھپ بنے کوئی ایسی جگہ تلاش کرو جتھا پہلے کوئی اسلامی واقعہ ہو یا ہی نہ ہو بھائی
بھائی بھائی بھائی بھائی مکے کا ذکر سی فوراً ذہن اس کعبہ، مدینے کا ذکر سی فوراً رسول تے رسول دی مسجد. فرمایا میں چاہنا تریجی جا جو ہو سی نا بجنے ہوں تو ذکر سی ہکا شاید ذہن اچھا سی توجہ رکھا ہے بھائی. ہن میں نہ بولے سن شکا میں مادہ تو سنن سمجھن لگی ہو جیڑا دین دعوت ذل اشیرہ ابو طالب دی حویلی مکے چکو رہے 23 سال بعد کتھے مکمل ہوئے بلائے بھائی خدا واسطے میں نتیجہ دے. اگر میری دلیلہ کمزور ہوئے تو ہمت کرے جرت کرے ٹوکری بھائی کتھا مکمل ہوئے خدیر سچے ٹھیک ہے یہ کوئی افسانہ تو نہیں میں تو نہیں آکھ رہا میں. اچھا مکہ چٹو رہا ہویا دین 23 سال بعد غدیر تے مکمل سبحان اللہ ٹھیک ہے بلے دفعہ یہ لے ساتھ ہیں نا جو غدیر تے دین مکمل ہوئے اندہ کھلا کھلا واضح مطلب یہ بن دے جو غدیر تو پہلے دین ہائی لیکن نامکمل ہائی ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے اچھا کیا لا الہ الا اللہ دا اعلان ہوئے جو اللہ دین مکمل کیتے ہیں وہ تو پہلے ہے محمد رسول اللہ وہ تو پہلے ہے نماز روزہ حج زکات وہ تو پہلے ہے مرضی علیہ رے مرضی علیہ رے مرضی علیہ یار میں دعوت فکر کھڑا دینا تسا آل محمد دے مہمان ہی وے یہ بھی سونی برگاہ چ موجود ہی وے توجہ رکھائے بے میں تو کو دین کھڑا دسا نہ سن بلکہ تو کو تے یاد کھڑا دی میں نہ پتہ تے ہے تو کو ماشاءاللہ او کیڑی شے ہے جین دے اعلان دے انتظار 23 سال اللہ انتظار کروائے نہیں غور فرمایا یار سائیں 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 بھائی غدیر تے مکمل ہوئے کیا مطلب پہلے نہ مکمل بھائی وہ کیڑی اہم شے ہے جن اعلان دے بعد اللہ قرآن دی آخری آیت بھیجی ہے ال یوم اکمل تو لکم دین کو میرے حبیب آج دین مکمل ہن 73 فرقے نے لکھا ہے کہ وہ کیا ہے رسول دے ہاتھ چلی دا ہاتھ آئی حاجیاں دے مجمع رسول اعلان کیتے من کن تو مولا توجہ رکھا ہے توجہ رکھا ہے فہازا علی مولا اے ہازا کیوں آکھ ہے صرف رسول دسنا نہیں چاہتے ہازا آ کے دکھاونا چاہتے ہیں بھولنا نہ اے علی یہ مجلے سے خربہ روپے دا خرچ ازاداری دا سلام ہے ایک گپ شپ دی محفل نہیں جیاں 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 اتھا سا قبر دے دیوے بالا نہ دے ہیں اسا میدان معاشر کے سرخرو ہومن واسطے انتظام کرانا دے مجلے سے دین شروع ہوئے مکے تو علی ہتھ نب کے دین کو ٹرائے 23 سال مکمل ہوئے غدیر دے علی دی ولایت دے اعلان نال نہ میں ہاں آیت اللہ نہ میں ہاں مفتی اعظم نہ ہم شیخ الحدیث میں ہاں امام مظلوم دا ایک چھوٹا جیڑا ذاکر چلو تسا احتراماً میں کوئی اسلامی ریسرچر آ دے ہی ویچا توجہ رکھا ہے مورخ دا سابقہ لائقہ لا رہے لے وے دست بس دین جھگڑے دا نام نہیں سائیں دین فساد دا نام نہیں دین والے لوگ نہیں لڑ دے لڑ دے تا کتے دین سمجھوتے دا نام ہے دین مسئلے دا نام ہے بیال میں دی شیعہ نہ لے بات میں دی شیعہ نہ لے میں دنیا دا شیعہ کولوں اسلامی سکالر ہو کے ایک سوال کرنا چاہتا ہوں یہ شیعہ مذہب ہے یہ شیعہ مذہب ہے یہ شیعہ مسلک ہے جنت واسطے بخشش واسطے نجات واسطے دو گواہیاں کافی ہیں تو پھر 23 سال اللہ غدیر تک دین مکمل کیوں نہیں کیتا دو ہاتھ بلند کر کے نعرہ ولایت
نجات یہ بخشش یہ جنت دو گواہیاں کافی سن غدیر تو پہلے مکمل کر دے ویا بھائی مکمل تو غدیر تے ہوئے نا بولو یار غدیر تے مکمل ہوئے کیا غدیر تے اللہ دی وحدانیت دا اعلان ہوئے وہ تو پہلے نبی دی نبوت دا اعلان ہوئے فروئے دی نماز تو شروع تھی نے نماز دسی گئی یا نہ آخا نہیں گیا کہ نماز قبول تو سارے عمل قبول جی وجہ تو سارے عمل قبول تھی دے پہ وہ تو پہلے رسول دسی ہے پڑھ کے دکھائیے سارے عمل علی دی ولایت نال قبول ہو دین مکمل ہوئے علی دی ولایت میں بخشش مکمل دین والے دی ادھورے دین والے دی نہیں سبحان اللہ سائیں بخشش پورے دین والے دی ادھے والے دی پونے والے دی کیا مطلب بخشش اسے دی ہو سی جڑا غدیر تک پہنچ سی بس میں پڑھ کے دیا بلکہ سائیں سنے تھا سبحان اللہ آنکھے جی ملنگاں دا مسئلہ ہے علی اے جی داد زیادہ مل دی ہے ہر ذاکر یو موضوع تاں پڑھتا ہے اے جی ملک مرید آکھا اسی آج یو موضوع پڑھائے اے حبیب شاہ صاحب آکھا اسی بس آئی سر میرے ڈاڈے دی ولایت پڑھائے نہ بھلائے نہ وائے چکر چ ملنگاں دا مضمون ہے اے ذاکراں دا موضوع ہے ایشو ہے توجہ رکھا ہے دس تو بستا من گیا ذاکراں دا موضوع ہے من گیا ملنگاں دا موضوع ہے من گیا بانیاں نادن خدا واسطے اگر بشریت تے آدمیت دا مسئلہ علی ولی اللہ تو پھر انکار کرن تے نعمان بن حارث فہری کو سزا اللہ کیوں دیتی ہے توجہ
بات جنگ زبان حلالی اور حرامی کی پہچان جو نعرہ لگائے گا سمجھوتے آدمی ملنگا نہ مسئلہ ٹھیک ہے مان گئے زاکرا نہ مسئلہ ٹھیک ہے مان گئے مسئلہ زاکرا ملنگا دے انکار کرن تے سزا اللہ دے دا پے نہیں یہ فیری تے جڑا پتھر ہے پدراڑ چٹو سا مارے پھر مہدی شاہ صاحب مہاراج میرے ڈاڈے تو کیوں مکر ہیں اللہ سزا دیتی ہے بولو یار پتھر کتھوں آئے بھائی آسمان تو آمن دا مطلب ہے جو اللہ سزا دیتی یہ مطلب ہے بھائی آسمان تو آئے یعنی اللہ سزا دیتی اللہ تو مکر ہے جو اللہ سزا دیتی ہے رسول دا انکار کیتا کمر بار خدا بات یار فیصلہ تا کرو تا تو میں آدھا سب تو بڑا بدبخت ہو شیعہ جیڑا شیعہ ہو کی علی کو سجن رسول دس انکار تریجی گواہی دے یہ میں لفظ نہیں میں علی نہیں آکھا میں لفظ بدل دیتا ہے انکار تریجی گواہی دے چلو اجائی سمجھ نہیں آئی انکار شہادت سالسا دے کیا آلو ہے میں لفظ بدل دیتا ہے انکار علی دے نن علی سزا نہیں دے سکتے بولو یار یہ حارس کمر اب تو زیادہ طاقتور رہے انتر تم توجہ رکھا ہے بھائی عمر ابن عبد بت تم جی جی وہ حسین ہے وہ پاس ہوئے نو تلوار ہے غور فرماو نا علی صدا دے سکتے نا اس کا یا علی اللہ کے یا علی تیرے کول مکر ہے نا اس نال میں آپ مکبا کوئی نہیں موڑ تو سنن تے میں جبرن پڑھ دیتا دیتی اللہ سزا اللہ دیتی ہے سزا اپنے دشمن اپنے حبیب دا منکر کو بول پو یار بول پو کہیں دے منکر نو سچے کیوں اللہ کیوں دیتی ہے اوہ علیم بذات صدور وہ کو پتہ جو 1400 سال دے بعد کہیں وجہ تو کچھ بندہ تو علی برداشت نہ اسی جو بہانے بڑھائے سن جو ملنگا دا موضوع ہے زاکرہ کو داد مل دیئے تاں پڑھ دیں توجہ رکھائے اور سارے بہانہ کھوڑا دے بہانے ختم کرنا ستے 1000 سال پہلے علی دا منکر کو سزا دے کہ اللہ کے علی ان ولی اللہ صرف ملنگا دا نہیں خود اللہ دا مسئلہ خوشی ہوئے علی تو شروع ہویا اسلام علی تے مکمل ہویا بے شک میرا خیال ان میں کوئی ہار من کے چھوڑ دے منے چاہیے توجہ ہے علی تو شروع بسم اللہ اسلام کلی اسلام جامع اسلام علی تو شروع یہ میں نہ صحیح اچھا چلو اگلا قدم بھائی دین سمجھاون سکھاون واسطے بندے کو تکلیفاں دیکھنی پڑیں چلو خیر تھوڑی توانائی بھائی خرچ کر دیندے ہیں اور پھر بھائی
ڈا ہجری دی تکمیل چ 12 دی باقی ہیں جنوری پہلے دسمبر آخری اچھا ڈا ہجری جو 12 دی راندے ہیں دین مکمل میرا خیال ہے میں ہوں بوجھ بنتا پیا گل 12 دن گزرے دن کی تکمیل کو 11 ہجری شروع ہو گئی تکمیل تو ٹھیک 50 سال بعد کیا تاریخ بابا بڑی کتنا عرصہ ہر پاس بانگا بھائی دین جو مکمل ہو گیا نا یار بانگا ہی آمنی ہیں نا اللہ دی وحدانیت دے اعلان رسول دی نبوت دے اعلان علی دی ولایت دی جی نماز روزہ حج زکات حلال حرام قرآن دی تلاوت نال گھر منور لو کہندے دین بڑا خوش بڑا صحت مند فریش توجہ بھائی میں رسول بڑی محنت کی تھی علی دی ولایت نال مکمل بس میں بالکل ٹھیک ہوں غور فرمانا بس 50 سالوں دے بعد دین دی یہ خوشی ایک منحوس اقرب مردود کو برداشت نہ تھے اس درندے دین پہ حملہ کر ٹھیک تکمیل دے 50 سال خدا واسطے تاریخ دا مطالعہ کر گئی تکمیل دے 50 سال پھل دے پھل دے دین تے یزید نے حملہ کر دیتا توجہ ہے دین نے ڈٹھا اور پاگل ہو گئے ہیں اور شراب زیادہ پیتی کھڑے ہیں اور رسول کنڈن تے ٹوڑا میری تبلیغ واسطے رسول تے اوجریاں سٹیاں گئی ہیں اس کے جو کچھ بھی ہے میں تے کو تبدیل کرنا چاہنا تینہ دے تو کیوں تبدیل کرے سمے کو یزیدہ دے طاقت نال تیریاں حلال چیزاں حرام کر سا تیریاں حرام چیزاں حلال کر سا میری حکومت ہے میری سلطنت ہے خزینے دفینہ دیا چابیاں کنڈیاں میرے کو توجہ ہے دینی میں ڈو قدم پچھا ہٹا ہے یہ میں انگڑائی گھر کیا دے بے وارے سمجھائی سجاد میں پوری توجہ بے وارے سمجھائی سر ننگا نہیں چاہیے میں کون تیری جرات اس کے جی جرات ہے تو میں آیا تے کو بدلنا اچھا تے میں جو حملہ کر رہا تھے اتنے دین کون بچا سی تے کو میرے حملے تین آدھے میرا کوئی ہیک وارے سے تاریخ کھڑا پڑھتا انتہائی دیانت نال کھڑا پڑھتا نہ دین کہیں دی دل آزاری واسطے آئے نہ میں کہیں دی دل آزاری واسطے بجلے پڑھتا کھڑا میں جو پڑھتا کھڑا ہوں کچھ دین سمجھ کے پڑھتا کھڑا حلفیہ قسمیہ کھڑا آتا اچھا ساڑھا اپنے بچا منا لے میں حملہ کریں یزید بہی کنیان حملے واسطے یزید تو خوف زدہ دین نے ساتھ مارا ہے آدم مجھے یزید سے بچا لو خاموش ودین رکھ بدلے نوہ آنا میں یزید تو بچا اللہ حاضر ترتیب ہر نبی رسول کو دین سدیندہ ہے جواب کوئی نہیں آیا دین دی گھبراہٹ بنتی گئی ہے کتے یزید دا حوصلہ ہمت بنتی گئی ہے جو اتنے محافظ ہے اس کے کوئی نہیں ساندا جڑے لے کئی پاسوں کوئی جواب نہیں آیا نا تے تین گھبرانے تے کمبے شہر مدینہ حویلی بتول حسین ابن علی نے حقل ماری ہے دین گھبرانے نہیں میں آندا پیا
بیٹا پڑھتا نا دین، پریشان نہیں ہونا، تیری تبلیغ واسطے تو میرا نانا کنڈا تے ٹورا، تیری ترویج واسطے میرے نانے تے اوتریاں سٹیاں، تیکو پھیلاون واسطے تو میرے نانے تے سوشل پائی کارڈ کیتے، تیکو پھیلاون واسطے تو پوری زندگی میرے باپ جہاد کیتے، میں تیرے وارث ہوں، میں آ رہا ہوں، یقین کرا ہے کربلا ہے، ایک پاسو یزید دی 9 لاکھ فوج، انو 72 محافظہ کو نال لا کے حسین نے بجڑے لے حسین دی خوشبو محسوس کیتی ہے نا دین، سبحان اللہ، بڑی روحانی، جڑے لے دین حسین دی خوشبو محسوس کیتی ہے نا، وہ پریشانی وہ گھبراہٹ فوراً ختم، جھکی ہوئی کمر نال ہے نا پہلے دین، دین نہیں ہے گردن سے دیکھی، یزید لٹا اوے کتا، میں تے کو آکھا نہیں میں بے وارث نہ، اور لٹا یا نہیں گیا، آ نہیں گیا جی، ہوں بد دین نے حسین جو لٹا دینی میں ہاتھ بدن علی دا بچڑا بتول دا چند بھلا ہوئی میرے بچہ من ہفتے مدینہ چھوڑ کے آ گئے لیکن حسین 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 میں کوئی ایڈا سوکھا تو نہیں بچتا میں کو بچاو واسطے تو بڑا خرچ کرنا پڑنا حسین ٹھڈا سا بھر کے آتا تے کہ سمجھے جو میں خالی ٹورا مدینے میں کوئی خالی ہاتھ ٹورا میرے نانے دی محنت ہے میں تکو ہر صورت بچا بڑے جدی دین ذرا خرچہ دسا خرچہ دسا اپنے بچن واسطے دینا دے میں کو 32-34 سال دا کڑیل پھرا چاہی دے حسین دے ذرا سجے پاسے دے کائنات وچ عباس یا کہیں دا پھرا دے حسین دل نہ گھبرا میرے کھبے پاسے دے گا اکبر تو کہندا سونا پتر اکبر دی برچی نہیں میں کو ایک سہرا والے دے سہرے چاہی دے حسین آدن پترا کولو دھیاں دے لوگ شریفاں کو ڈھیروں دے مگر میرے نانے دی محنت دے میں قاسم نال گھن ممبر دی قسم میں سارا کوئی دین خرچہ دسے حسین آدن میرے کولے آخر تے دین دو قدم پچھا ٹھے حسین آدن دین پچھا کیوں ہٹ گئے دین آدن بھلا ہوئی میرے بکاؤ دا خرچہ گھننا ہے مگر سچ پوچھ دے میں کو قیامت تک اپنے بچن تے زندگی واسطے سارے خرچاں دے بعد تیرا گرم ریت سجدہ چاہیے شاباش
ਸਜਦਾ ਚਾਹੀਦਾ। ਤੂੰ ਸਜਦਾ ਦੇ ਸੀ ਤਾਂ ਮੈਂ ਬਚ, ਉਸ ਇਹਨਾਂ ਦੇ ਘਬਰਾਉਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਅਬਾਸ ਦੇ ਸਾਂ, ਅਕਬਰ ਦੇ ਸਾਂ, ਕਾਸਿਮ ਉਹਨ ਮੁਹੰਮਦ ਦੇ ਸਾਸਗਰ ਮਹਿਮਾਨ ਦੇ ਸਾਂ, ਯਾਰ ਅਨਸਾਰ ਦੇ ਸਾਂ, ਅਜੇ ਹੀ ਤੂੰ ਨਾ ਬਚੋ। ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰੇ ਨਾ ਗਰਮ ਰੇਤ ਤੇ ਤਰਾਏ ਦਿਹਾੜਾਂ ਦੀ ਤਸੇ ਸਜਦਾ ਦੇ ਸਾਂ। ਪੁਰਾਣੇ ਸੁਣਨ ਵਾਲਿਓ, ਮੈਂ ਸਿਰਫ ਮਾਫ਼ੀ ਮੰਗਣੀ ਹੋਵੇ ਤਾਂ ਕਹਿ ਗੈਰ ਸਈਦਾ ਤੂੰ ਮੰਗ ਸਕਦਾ ਹੈ। ਮੈਂ ਸਈਦਾ ਤੂੰ ਕਿਉਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗੀ ਹੈ? ਬਚਾਈ ਹੈ ਦੀਨ ਦੇ ਮੈਂ ਕੋ ਬਚਣ ਵਾਸਤੇ ਚਵੜ ਪਰਦਾਦਾਰ ਦਾ ਪੁਰਖਾ ਸਈਦਾ ਦੇ ਮੋਹਲਤ ਨੇ ਮੈਂ ਬੇਨ ਨਾਲ ਮਸ਼ਵਰਾ ਕਰ ਗਿਆ। ਸੱਕਾ ਫਿਰਾ ਅੱਧਾ ਘੰਟਾ ਤਨਾ ਬਨਬ ਕੇ ਪੁੱਛਦਾ ਰਹੀ।